السلام علیکم، میں بہرام، تساں ݙیہدے بامی ولاگز۔ میں اڄ ویندا پیاں ہک شادی ہے، فنکشن اٹینڈ کرے ڈی جی خان دے وچ۔ ݙو فنکشن ہن، ہک دوست دا ہے تے ہک ہے کزن دا، محمد بخش خان the function ہے۔ اڄ اوندا اٹینڈ کرݨا ہے۔ پہلے تاں اپݨی میں تیاری ݙیکھ لیندا کہ میں پیارا لڳدا پیاں یا کائنا۔ تساں ولا میکوں سارے کمنٹ ݙسائے ٹھیک لڳدا ودی یا کائنا، مطلب جو وی ہووے سارے ݙسائے، سارے جیڑھے میرے سبسکرائبر ہن یا میرے فین ہن کوئی وی۔ سارے کٹھے جیڑھا ہے مہروز بلال ہی ہے، شادی دے کٹھے ڄلدا پئے، ایندی پروں ڈیوٹی ہے اتھاں بی ایم پی دے وچ، ڈی جی خان۔ ول اتھاں ہی لائے ویسی، میں ول واپسی آ ویساں اتھاں شادن لنڈ۔ ہݨ انتظار تھیندا پئے سجو دا، اوسی توں کٹھے وینے۔ ݙکھائے مہروز خان کھڑا ہے۔ اساں جیڑھے تے روانہ تھئے وینے شادی تے۔ مہروز بلال چلے وے ٻیٹھے ہن، تیرے سامݨے جھٹکا لڳے، پہلے پہلے تے دماغ رلیا کہ میݙا کدے توجہ نہیں لیندے پئے سارے ڈرائیونگ تے۔ برات پچھوں ہی ساکوں ملی تے پچھوں پٹرول پمپ تے، پچھوں ہی برات آ ویندی ہے اڳوں۔ تہاکوں برات ݙکھلیندے ہیں سردار ایم بی بخش خان دی۔ ایم بی مطلب محمد بخش۔ تے باقی ڈی جی خان دا سفر الحمدللہ بہترین ویندا پئے۔ ڈی جی خان پہنچ ڳئے اساں، ڈی جی خان انٹر تھی ڳئے، ہݨ ویندے پئے پہلے ہوٹل ملن ہن تے دوست دی شادی، اتھاں ٹائم کائنا تھیا، 2 بجے ٹائم آ تے لیٹ ہئی۔ جیڑھے کزن ایم بی the شادی ہے، اساں اوندے میرج ہال ویندے پئے۔ رابطہ تھئے دوست ہک نال، شہباز خان نال، او جیڑھا ہے تاں ڳیا ٻیٹھا۔ مہروز خان ایݙے کیݙے، ایݙے نہیں؟ ایونٹ مارکی۔ ایݙے؟ نہ، نہ، او اُݙے فورٹ پنج والا روڈ۔ تساں پہ اُݙو کیوں نہیں گئے؟ اُݙو سامݨے بند ہے، رستہ ݙٹھا نہیں۔ اچھا، چلو روڈ بند ہے، میکوں نہیں پتہ، میری دید نہیں پئی مہروز خان۔ ایں سائیڈ تے موگے شوگے پئے ہن، ایں وجہ کولوں روڈ بند ہے، جو وی ایشو ہے میکوں علم نہیں، مہروز خان اتھوں دا سئیں۔ واسی گاسی درے پتے۔ مہروز ایݙے کیݙے ویندا پتیں ڳلیاں وچ؟ یار، شارٹ کٹ تے دیر مروینا۔ اساں ڈی جی خان دے ڳلیاں دے وچ پئے ڳئے، ہݨ میکوں علم نہیں کتھاں پہنچسوں۔ کلچ چھوڑ ݙیوا مہروز خان کار دا۔ اے ڈی جی خان دا ہسپتال روڈ، ایہو نہیں مہروز خان؟ اے ہسپتال ہے۔ اے ہسپتال روڈ ہے، سارے میڈیکل وغیرہ وغیرہ اتھے، مطلب ہر طرح دے ہسپتال وی ہن پئے اتھے۔ مہروز کتھاں ہے مارکی؟ او اڳوں ہے۔ مہروز نے مار ݙتی ہے کار کشے دے وچ۔ فٹ پاتھ وچ لڳی ہے یا ہݨ میکوں نہیں پتہ کیڑھی جاہ لڳی ہے۔ بوتل پئی ہے، بوتل۔ مہروز نہ ݙرا، نہ ݙرا، تمیز نال کار چلا۔ خانوں دی مارکی جیڑھا نا ایم بی بخش دا شادی ایونٹس مارکی دے وچ اساں پہنچ ڳئے ہیں۔ پارکنگ ہے، مہروز بلال ہے کٹھے۔ اڳوں جیڑھا سعید ہوݨی کھڑن تھئے۔ سئیں ویڈنگ سیریمنی آف سردار محمد بخش خان، ڈاٹر آف سردار عبدالرحیم لغاری۔ جینٹس دی ایݙے پارکنگ ہے، ایں سائیڈ دے اُتے۔ اے مارکی ہے۔ اے مارکی ہے خانوں دی، اے شہباز اُݙے ٻیٹھا، اتھاں ہک اٹھائی لے سے، باقی ݙے آ ونڄ میں کہ۔ اے ٹوٹل او سٹیج، جیلے خانوں آندا پئے تاں سٹیج ہی ݙکھلیندے، مل ویندے پئے۔ او شہباز خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ بہترین، اللہ پاک دا کرم ہے، اللہ دا شکر ہے، زبردست۔ سوتر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بہترین، اللہ دا شکر ہے، زبردست۔ سر، دے دا بھی گھوٹ آیا کہ تساں پہنچ جلدی۔ خانوں دی جیڑھا نا شادی تے ہݨ آئے ٻیٹھے، ہݨ آپ ہے کائنا کیتا، نور خان اݙو ڳیا ٻیٹھے کیویں؟ خانوں۔ چوک چورٹے کولوں جوان آیا ودے، اوندے بعد آ ونڄے تاں ݙکھلیندے اپݨا گھوٹ ہی۔ سارے نوجوان جیڑھے ولیمے تے آئے ٻیٹھن، او اتھاں میچ شروع کیتی ٻیٹھن۔ شہباز خان بندہ ہے پتر، میں لوکیں شادی کا اللہ دا نام من۔ شادی تے میچ تے نہیں۔ اچھا۔ خانوں بھرا ساݙے دی شادی ہے، محمد بھائی پہلے رستے توں ݙیشے تے او سجیل کھائے۔ انہیں کوں شادی مر اے، لیکن اے اڄ ولیں سلوار کائنی پکڑا، ساری زندگی انہیں ولیں دی سلوار پاتی، اڄ صرف کائنی۔ محمد بخش کوں مل کے مبارکباد ݙے کے ویندے پئے، ٻیا دوست دی شادی ہے، او بھگتا کے واپسی محمد بخش کولوں ولا آ کے ولیمہ کھوساں۔ ذرا جلدی اچ ہاں، اوندی شادی بھگتینداں۔ ایوب خان دے کٹھے چڑھیا میں نا، ایوب خان دی کار تے شادی بھگتیوں۔ اساں ہݨ ݙیکھاں چاہ پیوݨ آئے ٻیٹھے ہیں، ایݙو ولیمہ کھا کے نال مارکی ہے شہباز خان دے سر درد دا، چاہ پیندے ہیں۔ پھٹے تے آپ تہاکوں ݙسوں ٻیٹھے۔ اے پھٹا ہے، حقہ ہی لاتھے۔ جوان دا چاہ لدا، حقہ ہی رکھ بکھیندے۔ لادے تک۔ ہاں، تو بھی ایک چائے بھی نکلیندے بیک کیمرہ۔ شہباز خان فرمائے چیچی باقاعدہ ہی ہے۔ اے ہی۔ مہربانی۔ ڈیرہ غازی خان کولوں اساں واپسی ولے ویندے ہیں گھر دو، شادیاں اٹینڈ کر کے۔ مہروز خان ڈیوٹی لڳا ڳئے اتھیں ڈیرہ غازی خان لے ڳئے۔ ہݨ الحمدللہ اساں خیر نال گھر دو ویندے پئے ہیں، خیر خوشی نال گھر پہنچ ویندے ہیں۔ شادن لنڈ دے نزدیک پہنچے ودے ہیں۔ اندھارا تھی ڳئے، کار دیاں لائٹاں مچیاں ہن، اڳوں کوئی لائٹ آوے تاں ݙسدی نہیں، سائیڈ کولوں کشے بالکل۔